مسؤوليته لقما هذا يو كذي وحوي وأنا بين شيء أما أنا دورك بعدين لقما هذا يو كي أت بعدين يهون تاها أنا كو كان شيء أي مسؤولية كاس عارم تاها إن أنا كشيء ده دون نها أنا كشيء ده شيء لو بيسن قلت إما كمان كنا نو إسكودي لترك حقوقه إيو مسؤولية الصحافة بل إنه حيرك إن أنا نو هل كي مرة يسألون in of course baahinta xurriyadda loo sameeyo in lagu ilaaliyo waa lagu oran karaa xarba leedahay dadna markay halka baxno waa lagu qorayaa taas ma hagaagayso isla guuleed baan siinayaa markan oo ah gariyaqaan sidoo kale muddo dheer media ama saxaafada u doodayay xilliyo kala duwan iyo doorar kala duwanba guuleed imika markan noo isku dheelitirka xuquuqda iyo mas'uuliyadda saxaafada bal in xeerarkeena noo halkay maraysaa soomaali بطل ليجي دستور السماعي لاني حرك صحافتا لبضو بس عاد بي قلت المامي يعني ورباهين تبيني حريات لا لا هاي هاي حريات دي دنا ينال لقو فريق دي تعشر بقو عادي هذا الشيء سوا هوي ومرق قو بعد صحافتا يو عادين تودي حريات تودي لقو سو فريق دليني يو مرة بطن أما الله حيرة يو أما الله حيرة يو أما دبعت كل لقو يسون يو أما حكر عادين تلفت جيني أنا لقى الساحين يعني تسوى عقبات هاي ستة دينا عم مسؤولية دمرت لقى يا دونا حركات وحكاينة فرحة بدن يو حيرات وبعدين تلو سمية كفرين كي مسؤولية ده بروفيشنال أما حرفة نمو إن أنا وكورين سيدي هاي صوبتا ساولا يحوي هدي أي تشيري لهي قد ما دخبنان وبعدين تلو هذا هلو عبان كرا هدي أي تشيري لهاي أقاسم أي ليهين وبعدين تلو حكا تفتري عاشا تسكو هلكي كحيري لهاي وبعدين تلو حي آدي لهاي ميلاها سيو عبان لهاي الناس كيف يقول فعلت لها مرايات وسوء أو وأنت تدرك كسوة عبطي وحيك جع عبطي لأنه ولا جب عن قاعد لها ورخص كيف يقول ونعكسين يفكر بسوق ربيع لها ورباهين تفهم ورباهين ونعكسين بسوق ربيع لكن هذا هو كيف يقول إذا عدوا حرف بديس ونعكسين توصف عن شقينا مرات قال كل شقونا قالوا جب قطعة يعني مثلا كروبشن أنت إنفستيجيت كان أبى رسالة أنت كشخة يو وصو سعره ومسمعه وحلا جابينه كحل وحبس كقول ولا أو بروتكشن كي ما عن وشيلني marka way wada socdaan saddexdu in qofku warbaahinta xurriyadda loo sameeyo in lagu ilaaliyo waa lagu oran karaa xarba leedahay dadna markay halka baxno waa lagu qorayaa taas ma hagaagayso iyo si mas'uuliyaddu u korto in guddiyada muhiimka ah ee media council ku kamid yahay la sameeyo in lagu dhiirigeliyo warbaahinta inay tafatirayaal yeeshaan oo go'aanka wax baxaya ay tafatirayaashu yeeshaan si aan si loo kala qaban karo cid mas'uuliyadda loo raaci karo ay jirto دبنا وحنا أنا جاي موضع أتشوفه يعني مثلاً أنت بدنا ورباهين تو ما دام هذا يسوع وين موقتها وقف ولا عقية وتحسا حوال لكن حرفة ده إنه بحق بعيد ولا هو سمعنا هذا دي تختار دي ولا قعبنا يا ولا قعبنا يا قن ترى ما هلا لكن هو بروفيشن على تكس بيج سمعنا يا لو هذا يدي ولا قعبنا يا ينا مرة عقية بروفيشن على تكس بيج هو قعبنا يا هو أهل المسؤولية دي نقول صارح حرفة ضيع شيء نورد من خاطر لو هذا إن إن قفكو ويقولون: way shaqo gaar ah baran kartaa challenge ka taahir imaanay ayaa way ku bari kartaa saxaafadda waa la mid inta shaqeynaysa xaqabada ka hor imaanay kubad ku baranaysa laakiin waa laga yaabaa inaad loodid professional ethics in loodid hadaan jirin qof ku xisaabinaysa professional ethics in mas'uuliyadda ku hadlaynaa ala waa wax daaqil iyo internal oo adigu ay tahay inaad ku xisaabisid yaana tixgelin inaad ku xisaabiso waan ka soo qaadanaysa tahdid waxyaabaha kama taxadada ahay tahay inaad ilaaliyaa waa wax uma samayn karo macnaheedu waa inaad taqoor wiis khaldan tahay ma haddii aan anigu hadda ku hadlayo aniga intee khudbad idin jeedinaya waan ku hadlo hadal keeni kara inaan dadka idhaahdo isdila mitala the choice baad leedahay inaad sii daysid guleedoo leh dadka isdila yena kadan uma sii daynayo hadalkan because bulshadaydii inuu gaadho ma doonayo ama a choice aad leedahay ethical choice wey haddii mitala aan ku hadlayo waxaan u wanaagsanayn anshaxa caruurta yaa dadka daawan doona news keeni sideeda marku soo galo caruurta ku jirta soomaa هذه أري أنا استكوا هذا يوي هاي أري هذه عروت وين ده مقشر أنا إدفت عروت وين هيك سنين يقول أنا بعض الذين كسر وتعلم هذا الكلام بس يصير مركب مركب لقى هذا يو مسؤولية لقى ما هذا يو كذي وحوي
وأنا بين شيخي أما أنا دورك بعدين لقى ما هذا يوكي أت بعدي يهون تأها أنا كان شيخي أي أب مسلمي كاس عارن تها إن أنا كشيدو دون نها إن أنا كشيدو شيء لو بيسن مركاي أنا مر ور بسيرة تيم كم بس كاس أو سكوي لاكس أو رز واحد دون نما هو اللي يلونا all the professional سكوي لوا خلاص نو يكرا الله وأنا حرف الضياش اللي يجوا يتقابلون بكو يعني سنين أو سنين كلها قاعد يتقابل مثلاً لوير مركو خطأين لوير بكو يهذا طلقتين شحيف مركو خطأين شحيف بكو يهذا واحد طلقتين إن لس إحدى لس كفتة تعسف بالساعة حرف الضياش.